الهي الا. ساهه کڻ، ساهه کڻ، ساهه کڻ. توکي ڪنهن چيو آهي تون ڳائيندينء توکي پئسا ملندا. ڳائيندينء تون جوتا مون کي لڳندا. اهو سگهڙ ٻڌ مون هڪڙو پلان ٺاهيو آهي. پلان سمجهي ٿي نه منصوبو. مون کي مارڻ جو؟ نه اهو ڪم ته ميونسپل وارا ڪندا. ڏس ڏتل، مون سان مشڪري نه ڪر. مشڪري ته مون سان ميونسپل وارن ڪئي آهي. مون کي چيائون ڀڄ، مان چيو ڇو ڀڄان؟ چيائون تون ڀڄ، اسان ڪتا مارينداسين. پوء؟ پوء مان ڀڳس، جيئن مان توکي لڪايان. اڙي اهي ته چرچو ته اهو، جيئن مان توکي لڪايان. منصوبو ٻڌ، پلان ٻڌ. ٻڌاء. پنڻ ۾ هاڻ پئسو ڏاڍو ٿو ملي. ماڻهو ڏهه رپيا ڏئي ائين ٿا سمجهن اسان جنت خريد ڪري ڇڏي. سمجهي ويم، معنيٰ پنڻ جو منصوبو ٺاهيو اٿئي. يار ات ڪجانء ڏتل، ان ۾ ته پوء توکي ميڪ اپ به نه ڪرڻو پوندو. تنهنجو منهن اهڙو آ، مشڪرن جي ڳوٺ جو ڪنجوس ماڻهو ٽوني، اهو به توکي هٿ تي پئسا ڏئي ويندو، هٿ تي. نه نه سگهڙ مان ڪتي کان خيرات ڪونه وٺندس. ٽوني ماڻهو آ، ڪتو ناهي. چري، مان سيٺياڻي کي هڪڙو منتر ڏئي آيو هان. بيمارن کي شفا ڏيڻ وارو منتر. هاڻي اسان ئي بيمار ٿي سيٺياڻي ڏي وينداسين ۽ ان جي منتر سان ئي اسان چاڪ ٿي وينداسين. ان ۾ اسان کي ڪهڙو فائدو پوندو؟ پوندو. ڪن اورتي ڪر ته مان توکي انهي منصوبي جو تٿ ٻڌايان. نه با نه، تون ڪن ۾ چڪو هڻندين. پهريائين مشڪرن جي ڳوٺ جو گڏهه ماريو هئي چڪو هڻي. نه نه، مان حرام ناهيان کائيندو. حلال ڪڏهن کاڌو اٿئي؟ ياد ناهي. تون منهنجو منصوبو ٻڌ. ته پوء ائين ئي ٻڌاء نه. هتي ٻيو ڪير آ جيڪو اهو منصوبو ٻڌي وٺندو. ائين ٻڌاء. او چري، ڀتين کي به ڪن هوندا آهن. جڏهن قسمت ڦٽندي آهي نه ته ٻوڙا به ٻڌندا آهن. ڪن اورتي ڪر. ڇا ٿي چوين؟ واهه واهه. نه بابا نه نه هاڻي تبديلي اچي وئي آهي ملڪ کي اربن کربن روپين جو فائدو ٿيو آ پاولي نالي ۾ پاولي آ آهي ته ڪروڙن جي نه پر ان کي مڙس کان ڌار ته نه ڪر نه. ته پوء ٺيڪ آهي ڪروڙن جي پاولي آهي اربن ۾ موٽائي ڏيندس. نه بابا ڇڏ اربن کي پنهنجو ٽوني جو ويٺو آ، ان کي پنهنجي پاولي موٽائي ڇو نٿو ڏين؟ صاحب تون به وٽ تي رسو نه ڇن، حق انصاف ڪر بابا. ان چڻن ۾ مون کي زهر ملائي کارايو آهي. پر ٽوني چوي ٿو ته اهو ڪوڙ آهي. مان چوان ٿو ته اهو سچ آهي. ثابت ڪر، شاهد ڏي. ها ها، مان وٽ شاهد آهي، اهو گونگو هوٽل وارو. ٺيڪ آ، تون به سوچ، مان به جاچ ڪيان ٿو. پوء آچر تي فيصلو آ. سيٺ ڌنو، آچر ۽ سومر اٺن ڏينهن جي لاء چرين جي ڳوٺ ويا آهن. مان ته چوان ٿو فيصلو جمعي تي رک. ٺيڪ آهي ته پوء ٻئي جمعي تي فيصلو رکون ٿا. بسم الله، بسم الله، مون کي قبول، جمعي جو مون کي انتظار رهندو، رک شرط. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.